ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም ሎም መዓልቲ ንሪኦ ቃል ክልተ መፋትሕ ኣይነት ኾና ዝብል እዩ መፍታሕ ኣገዳስነት ዕዙዝ እዩ ኣብ መዓልታዊ ናብራና እንሪኦ ነገር ማለት እዩ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ማቴዎስ 16 ካብ 16 ክሳብ 20 ተሪኢኹምሞ ሓደ እዋን ጎይታ የሱስ ክርስቶስ ሕቶ ሓቲቱ ወዲ ሰብ ኣብዚ ኸተማ መን ይብለኒ ሕቶ እዩ ዚ ሊተራሊ ሕቶ እዩ ወዲ ሰብ ሲ ኣብዚ ኸተማስ መን ኢኻ እዩ ዝብለኒ ሕቶ እዩ ጎይታ የስ ክፈልጥ ደልዩ ሕጂ እቶም እትደቕረብሉ ኣርባዕተ ሓሳብ ኣብ ኣርባዕተ ገዛውቶም ክኾኑ እዮም በቲ ገዛውትና ዓይነት ማለት እዩ ሓደ እንታይ ኢልዎ ኤልያስ ይብሉኻ ነይሩ ሓደ ከዓ በቲ ገዛውትና ዓይነት ኤርምያስ ይብሉኻ ሓደ ከዓ በቲ ገዛውትና ሓደ ካብ ነቢያት ይብሉኻ ሓደ ከዓ በቲ ገዛውትና ዓይነት እኖው እፀብፃብ እዚ ከቕርብሉ ከለዉ ካከም ዝሰምዕዎ ቦታ እዩ ኣብዚኣ ክብለኩም ዝደሊ ብዛዕባ ክርስቶስ ዝተፈላለየ ይበሃል ነይሩ ኣብ ወንጌል ዮሃንስ 7ይ ምዕራፍ ገሊኦም ከምዚ ገሊኦም ከምቲ ክሳዕ በይቲ ቅፅልሳ ክሳዕ ናብ መስቀል ገፅኩም ክኢሉ ኣብ መስቀል ከማ እንታ ሓደ ርእስኻ ግዳ ዘይተድሕኒ ብሎ እንታ ሓደ ኣድሕነና ኣባ ብሎ ክልቲኦም ኣጨርበርቲኦም ሰረቕቲኦም ከተማ ኣባዒዶም እዮም ግን ነንበይኑ ክሳዕ መጨረሻ ማለት እዩ ብዛዕባ ሓደ ኣገልጋሊ ብዙሕ እዩ ድበሃል ዋላ እቲ ግብሪ ሃዋርያት ካልኣይ ምዕራፍ ተሪኹሞ ገሊኦም ጉዕመ ይሰት እዮም ገሊኦም ከ እንታይ ኮን ይኸውን ከምኡ እዩ ኩሉሻ እቲ ላይፍ ከምኡ እዩ ገለገለ ሰብ ርእየ ኣለኹ ሽሙ ከፀቡቕ ብጣዕሚ ንካደል ብፍላይ ካ ኣገልጋሊ ኮይኑ ማለት እዩ ብጣዕሚ ኣገልጋሊ ኮይኑ ካፅርያታሽ በቃ ማለት ሲ ኣነኮ ኣብቲ ቦታ ይነበርኩን ኣብ ባህላይ ሲ ተረዲኡኩም ንትኾኑ ምሽ ኣይተሓሰኹም ጥ ብራዘር ስማዕኒ ንበርሃልቲ ሓቂ ተዛረብ ንዕኡ ንበር ሂወት ሓፂር ምሽ ከንከንከንከን ኣይትበል ሂወት ሓፂር ምታ ዝበርሃተልክ ሓቂ ተዛረባ መንበሪ እግዚኣብሄር የሱስ ክርስቶስ ፊት ንፊት ይዛረቡ ነሩ እታ ንበርሃትሉ ሓቂ ዳሓር ካብቲ ዝገርመኩም ማለት እዩ እንታይ ይብሉኻ ምስ በልዎ ብዙሕ ኩሉ ጀሚሮ ብዙሖም ሰባት ዝዛረቡ ትፈልጡ ኢኹም ገለይ ከም ትብልዎ ገለይ ከም ትብልዎ ገለይ በ ዝብልዎ እይነው ሓደ ሰብ ከምዚ ኢሉ ኢፍ ዩ ኣር ሄድ ዩ ዊል ቢ ሄድላይን ርእሲ ተደኣ ኾንካስ ኣርእስቲ ኢኻ ኣፈቐዶ እንዳሻሂ ኣፈቐዶ ሕብሬት ኣፈቐዶ ጉጅለይ ኣፈቐዶ ግሩፕ ትፅዋዕ ተለኻ በቃ ደስ ይበልካ ሓደ ደጨንቕ ሰብ ምዃንካ ደስ ይበልካ ኣብቲ መንግስቲ ሰይጣን ሲ ጭንቀት ዘርኢ ሰብ ኢኻ ሳምዋን ኢፍ ዩ ቢካም ቶፕ ዩ ዊል ቢ ቶፕ ላይን ማለት ከም እዩ ቶፕ ርእሲ ተኾንካስ ኣርእስቲ ኢኻ ኩሉ ሻ እዚኣ ሕዝዋ ሰብ መቸም ብዛዕባ ዝኾነ ሰብ ኣልዕሉ ይዛረብኒ ግዜኡ ክሕልፍ ኣይደልን እዩ ሓደ ኣገዳሲ ሰብ ተኾንካ ግን ብዛዕባኻ ክዛረቡ ክውዕል እዮም ደቂ ቨሪ ሲሪየስ ሕዙ ከምኡ እዩ እቲ ነገር ማለት እዩ ግን ኣብዚኣ ክልተ መፍትሕ ክህብ ከሎ ጎይታ ስደረኸ ርእይዎ ሽዑ ሓደ ሰብኣዩ ስኻ ጴጥሮስ ይበሃል ኢድልዕሉ እንታይ ኢልዎ ስኻ ክርስቶስ ወዲህዮ ኣምላኻ ምስፈሎ ፐርፌክት እምበኣር ኢልዎ ስማዕ እዛ ቓል ዘኣረይዎ መርሖ ሰማያት እንታይ ማለት እዩ ሰማይ ሲ መኽፈትኡ ሂበካ ኣለኹ መፍትሒ ሕዝዋ ነዚ ና ንሰባት ንሕና ናብ ሰማይ ንእቱ እንታይ ማለት ከ ኢና ሰማይ ንእቱ ኣነ ንስኻትኩምን ወንጌል ተነጊርና ኣሎ ሓደ ሰብ ክርስቶስ ስለይተሰቂሉ መይተስዩ ኣሜን ልተተቐቢሉ ወዲያው ንሰማይ ኣቱ መንገዲ ንኾኑ ነዚኢና ንሕና መፍትሕ ንኾኑ ንገለገለ ጳውሎስ ንገለገለ ካብ ሞት ናብ ሂወት ነሳግር ኢና ዝበሎ ነዚ እዩ መኣዛ ሽታ ክርስቶስ ኢና ዝበሎ መልእኽተኛታት ኢና ዝበሎ ነዚ እዩ ተኻለይቲ መፍትሕ ከ ደገታት ሲኦል ኣይሕይሉኻን እዩ ሲኦል ከዓ እንታይ ሒዛላ ዝጠፍኡ ነብሳት ሒዛላ ከድካ ከፊትካ ውፁ ክትብሎም ከለኻስ ኣይሕይለካን እዩ ኣብኣ እሳ ትንቢት እስያስ 49:18 ድለያ ትኸይድ ውፁ ክትብሎም ኢኻ ወይ ማቴዎ ግብረ ሃዋርያ 26 ደላ ብዙሓት ሰባት ብጌጋ ትርጉሞ እዮም ደገታ ሲኦል ኣይሒልዋን እዩ ማለት ንቤተ ክርስትያን ኣጥቅዕዋ ኣይስዕርዋን እዮም ወይታ ምስኦም ስለ ዘሎ ነንንን ስለዚ ኣብዚኣ ንቤተ ክርስትያን ከምንታይ ይቐምጥዋ መሲልኩም ከም ተኸላኻሊት ክመፅእ ከላ በየሱስም ትከላኸል ኣብ ሂወታ ኣብታ ቤተ ክርስትያን ሕማም መርገም ድኽነት ኣይኣትን እዩ በቃ እግዚኣብሔር ሕልዋ እዩ ሰይጣን ከመጥቃዓይ ቤተክርስትያን ከም ተኸላኻሊት ከምኡ ይኮነ ንድብል ደሎ ተቓልታ ኢድሎ ደገታት ኣለዉ ናይ ሲኦል ኣብ ሲኦል ከ ኣብ ደጋ ወተሃደራት ኣለዉ ኣጋንንት ኣለዉ ከይተኣቱ ከይድካ ኣብ ጠፍኡ ሰባት ከተውፅኦም ከለካ ክትምዝዖም ከለኻስ ቶም ኣብ ደሎ ጋንስ ተወቕዖም ስልጣን ኣለካ መፍትሒ ይበካ እዩ ንዕኦም ሴርካ ክትኣቱ ይድሎም ዘሎ ቅዱሳን በኣር ዚኣየ ዝኾነ ይኹን ኣማኒ ክልተ መፍትሕ ኣለዎ ካብ ሲኦል ሰባት ከውፅእ ይኽእል እዩ መፍትሕ ኣለዎ ኢዱ
نا كريستوس مفتح لو بيدو لومي كاسيول كتوت تخلي خسخ لومي كاسيول كتوت تخلي خسخ لومي كاسيول سبات كتوت تخلي يخم يزلكم تلخ نا قدنا يكون انتقسن معرف نفلات ونقول له هانس ربيع راس امراي سويت الى زنقرنا يلبى كل عائلات كريستوس يمثلني عائلاتكم كما كتما ملئتي امتع كتما ملئتي امتع يسوس سمس قاعد موتو مغب غنا دبل علني لهم بحج دبل علني نا يسوس مغب مني نفسات هيوت كرخو خلو بارزيا تخلي تخ لك سو تخيوم امين زبول لا غزي من السماء تتو ما الله خمالتي من قدن حقن كريستوس مخاني زنقعي وانجيل يوحنا 14:6 بقى خسر حلو مالتي سلازي كاب سيول كتو مفتح لك انا سماك تتو مفتح لك هاجرمك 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 نعاخهم زي سمعة درجة أكون كأتواني نقلة حاوي داتو بك ونجل بأخهم زي نجر ونجل أملخ زي سمعة بأخهم زي نجر حسوا أملخ دي سمعة سعمود دقة زمن بخال السبب زي نجر كونه بخال وطن زمت هوت نحدي رخيوة شو مزج هوت ريت صحيح قلة حاوي زي خدينات وسنت سبات مخانكم رأي بعرف هو سب أبي هو سب سخس وساني خ السخ أبي هو سب وساني تخ أفك خفتو سخايت ولو سخايت ولو كتما قرنطوس لغي او اخيد كبل كله قبر حوارات 10 شومنت 10 تبولس تايلو كريستوس ماتيو نو نو ابزا كتما ابزا حزد حلون افكا خفت سقايت بل تزارب قدس نعفل نغريو نغرا كلتا مفتح لك اسخ كابي كاب قال حو خوص كاب سيول كتوص تخيل خاص شيطان عشق ومدلو شيطان حيزو ومدلو شيطان عتيت ومدلو مفتح بيدك هيبك ود املخ يسوس سميلك أبو خان أدي خان حاو خان حفت خان ده حزم منفس كيد ده بل كان اكس تايم منفس كتوم لقوم تخيلي خان مفتح لك سماي كاعتا أوتوماتيك عالز أتوم تخيلي خان بليس سب در مفتح خان سب در مفتح خان سب در مفتح خان ألك ألك تلعر ما أنا دي سألوخ ما أنا هوتي قبوء دي اللي ما أنا تقصتا دي فلت ما أنا تموكرو دي باللي كنقروكم قدامي بيت راس كل تحاد كل تنقزي أبير حياوي مخانو تعونكم تخونكم زيادة زي قبر الكامن قاركم انا خنا غيرك غبو ناي صلوتي يوت تخكلني عينت قدسنا لايف ام مدري ويدو ما زي مدلاو تصخلو كخ الخون لغمت جن اي تغبرل كان بالامنت يبلني تغيرلك تغيرلك تغبرلك ان شاء الله سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمت قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاته وان تزرقحن اماني قال املاخ زاته وان تزرقحن قطر كتما هاجر برخت ازيابير عسلا امو سكامز نكبر قولوس 14:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنز نبب كبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب كبروا ازبلوا مقدسان تكس شير بزبل لومي ازراربا لومودا ازراربا شير امو سكامز كبروا ابي يوتيوب كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم الخالوت متان كبصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم يس اب تحت دول اغزابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت اب غنا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاطوا نوزحات نبرخت كخون لكم تامنكم بروخاتكم تبارخ فلالي حاناتن اميون فلتت قال املاح زحزت ورحاوت متحيف برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا